سلام علیکم وے مارکا۔ 4 سالیں دے بعد اڄ سعودی عرب دے وچ فائنل ݙیہاڑ، آخری ݙیہاڑ، سعودی عرب دا اختتام۔ 4 سال کمپلیٹ تھی چکن، ویزا مکدا پیا ہئی، بدلے رینیو کرواوݨ دے اساں کہ لو خروج نہیں ہئی تے جان چھٹے ساݙی وی تے نال تہاݙی وی۔ اساں اپݨے گھر دو ونڄوں، اپݨے ملک ونڄوں، تساں ساݙے کنے اپݨی جان چھڑواؤ۔ سو فائنلی اڄ آخری ݙیہاڑ ہے انہیں دے کولوں ڈیوٹی دا۔ اڄ میں جے ٹائم تک آن ڈیوٹی ہاں، شام کوں 4، 5 وڄے میں انہیں کوں گاݙی سنبھال ݙیساں، چابی ݙے ݙیساں، ہر چیز۔ تے اختتام کریندے پئے سعودی عرب دا طویل عرصے دے بعد۔ ضرور وقتی طور تے ذرا ہک پریشانی، ٹینشن تھیندے، کیونکہ ماحول چینج کرݨ، نویں جگہ تے شفٹ تھیوݨ، تھوڑا جیہاں ٹینشن تھیندے، مگر کوئی اینجھی ڳالھ کائے نہیں، کیونکہ محنتی جوان کتھائیں وی مار نہیں کھاندا، میکوں امید ہے۔ سو الحمدللہ رب العالمین، جیڑھی کجھ نصیب وچ ہئی، اللہ تعالیٰ بے حساب ݙتے۔ میں اپݨا ایکسپیرینس تہاݙے نال اے شیئر کرینداں 4 سالیں دا۔ کوئی جوان اگر سعودی عرب آوݨ ہی چاہندے تاں کوئی، یعنی اے سوچی پئے اساں ویندے سہے تے میں بس ٻی ڳالھ کائے نہیں، درختیں کوں لڳے پئن پٹ پٹ کے بھڄیسوں، او شے کائے نہیں وے۔ محنت درکار ہی وے ہر کم دے کیتے۔ میں 4 سال تک محنت کیتے، الحمدللہ میرے کنے جیڑھی کجھ تھئے میں کیتے۔ ہݨ فائنلی میں تہاکوں رکیندا نہیں، تساں نہ آؤ، آؤ۔ میں تہاکوں اپݨی ڳالھ کریندا پیاں، میں تاں دا اختتام کیتی وینداں 4 سالیں دے بعد۔ اڄ اینڈ ہے، ٹکٹ ہی گھن گھدی میں فجر کوں انشاءاللہ۔ اڄ تاریخ ہے 17، تساں پتہ نہیں 17 کوں ویڈیو ݙیہدے پیو یا 18 کوں یا جتی تاریخ کوں ݙیہدے پیو۔ میں 17 نومبر ہے۔ اڄ فجر کوں 18 نومبر ہے، 18 نومبر دی میری ٹکٹ ہے۔ ٹکٹاں مہنگے ہن، میں کوشش کیتے لاہور دی کروائے، ملتان دی میرے کنے نہیں تھی، کیونکہ میں ملتان دے کافی مہنگے ہن ٹکٹاں جے ٹائم، لاہور دے کجھ ٹھیک ہن۔ خیر، جیڑھا کجھ نصیب وچ ہئی بڑا ہے سے، پرایا دیس، پرایا ملک، دیار غیر، ایندے وچ کیا ہݨ ساری زندگی تے اساں نہیں رہݨا۔ جے تک ہئی سو الحمدللہ کمائے سے۔ چینل مونوٹائز کیتے سے اپݨا، پیج ݙو مونوٹائز ہن پئے، اکاؤنٹ ہے ٹک ٹاک the monetise, یعنی کہ الحمدللہ میکوں لڳدے کوئی خاص پریشانی نہ پیش آوسی۔ وت وی محنت ضروری ہے، چاہے اتھاں ہوں چاہے اتھاں ہوں، محنت دے بغیر کہیں شے دا حل کائے نہیں، بݨنا وی کشے کائے نہیں۔ سو اللہ خیر کریسی ادا۔ اختتام کر ݙتی سے سعودی عرب دا طویل عرصے دے بعد۔ 4 سال گزارن سے، 4 سالیں دے وچ ݙو چھٹیاں ہن، ݙو دفعہ چھٹی تے ڳئے ہیں۔ لیکن میں اے سوچے بے وجہ پردیس کٹݨ دا فائدہ کائے نہیں۔ بندہ اگر پردیس آوے ہی سہی، کشے بݨاوے ہی نہ، ایویں ٹائم کوں ضائع کرے، کوئی خاص فائدہ نہیں تھیندا۔ سو خیر، اللہ کریم ہے، جیڑھا کشے ساݙے نصیب وچ ہے، اساں الحمدللہ بݨائے۔ اے تے نسے آہدے جو اساں کشا نہیں بݨایا۔ حالات بڑے ڈاؤن ہن، الحمدللہ اللہ تعالیٰ ساتھ ݙتے، حالات بہتر تھئے۔ سو میں ایں 3 مہینے دا ایں گھر وچ کم کریندا رہ ڳیا، وے ݙیہدے پیو۔ اے گھر ہاوے جیندے وچ میں اے 3 مہینے لائن۔ اڄ فائنل ڈیٹ ہے، اڄ انہیں کوں چابی گاݙی دی ݙے ݙیوݨی ہے۔ پچھے اے ڄاݨن، انہیں دا کم ڄاݨے۔ اساں تاں اپݨی جان چھڑوا گھدی سے 4 سال دے بعد۔ اگر آؤ وی سہی نا تساں کوئی دوست سعودی عرب، تے ہک ڳالھ دل وچ سوچ کے آؤ، 4، 5 سال تہاکوں رہݨے۔ 4، 5 سال دے بعد شاید آلی ڳالھ ہے، کتھائیں ونڄ ساہ پٹو۔ آوݨ سیت کشا نہیں وے بݨدا۔ مطلب تساں اے سوچی پئے ہو کوئی 2، 4 مہینے دی، 3 مہینے the game ہے، فنش کریسوں بس نظام اوکے تھیا ویسی۔ نہیں، نہیں، 2، 4 مہینے، 6 مہینے the game کائے نوے۔ سالیں دی ڳالھ کرو، جے کوئی سالیں تک تانگھ سڳدے ول آؤ۔ سو میں کجھ سکھیا وینداں سعودی عرب کنے، الحمدللہ، جیڑھا کجھ میرے نصیب وچ ہئی میں کمائی وینداں۔ اے میں نہیں آہدا جو میں اتھاں نقصان وچ رہ ڳیا، نہیں، میں بڑا بہترین رہ ڳیا، اتھاں فائدے وچ رہ ڳیا۔ ایویں سمجھ۔ میں اینجھے اینجھے تجربے اتھاں سکھن سعودی عرب دے وچ، شاید اگر میں پاکستان وچ ہوواں تاں میرے کیتے ممکن نہ ہن سکھݨ، کیونکہ نہ میں اے کر سڳاں۔ میں اتھاں ہامی، میرے کنے ٹائم ہئی، میں فری ہوندا ہامی، کئی کئی ٹائم میرے کنے وقت وافر ہوندا ہئی تے میں سکھدا رہ ویندا ہامی۔ اور الحمدللہ میں بڑا بہترین سکھاں۔ جیڑھا وقت تہاݙے کنے فری ہووے، اونکوں ضائع کرݨ دے بجائے تساں اپݨے اتے ایں طریقے نال خرچ کرو تاکہ آوݨ والے وقت وچ تہاݙے کیتے او وقت کارآمد ہووے۔ سو میں وی الحمدللہ کوشش کیتے، میں سکھیاں، بڑا بہترین میں کم کیتے، بڑا بہترین سکھیاں۔ اور اینجھے ٹائم میں الحمدللہ میں سمجھاں کوئی پاکستان وچوں اتھاں آندے ہنرمند بݨ کے آندے، میں اتھوں کنے پاکستان ویندا پیاں، ہنرمند بݨ کے ویندا پیاں۔ منیندے ہو سارے ڳالھ، اے وی ہک اتفاق ہے۔ کیونکہ مین مقصد اتھاں آوݨ دا ہے پیسہ کماوݨ۔ میں اے سوچینداں پیسہ بندہ اتھائیں ٻہہ کے وی کما سڳدے۔ اے دور اچ پیسہ کماوݨ کتھائیں وی دنیا دے کہیں کونے اچ موبائل فون ہے، پیسہ کماوݨ کوئی ڳالھ ہی کائے نہیں۔ سو ایں خاطر الحمدللہ جیڑھی کجھ نصیب ہئی کمائے سے، جیڑھا کجھ ساکوں ساݙے کنے سکھی جائے اساں سکھے ہیں، اور میکوں امید ہے انشاءاللہ ہݨ فیوچر پاکستان دے وچ ساݙا سکون دا گزرسی۔ ویسے دوست کافی سارے ایہو کریندے پئن، کرٹیسائز کہ یار تیکوں ایں نہ کرݨا، ایں نہ کرݨا۔ یار میں ہک پاسے ہی تھی سڳدا ہاں، ݙو ٻیڑی تے جیندا پیر ہے او ٻݙدے، ایں خاطر میں ہکے ٻیڑی اچ ول آیاں، جیویں تھیسی۔ ٻݙسوں وی چنڳا ٻݙسوں، جے ترسوں وی چنڳا ترسوں پاکستان دے وچ۔ اتھاں کیونکہ ڈبل ہک ڈیوٹی مزدوری، انہیں دا نہ ݙینہہ دا پتہ، نہ رات دا، نہ سکون دا، نہ چین دا کم اچ، کیونکہ انہیں او تنخواہ جو ݙیندے پئن انہیں کم تے گھنݨا ہے۔ اتھاں پاکستان دے وچ اے فائدہ تھی ویسی، ٻیا کم خاص کائے نہیں، بس ایہو سوشل میڈیا ہے پچھے، تہاکوں پتہ ہے ساݙا کم ہی ایہو ہے، ول کرݨا ہی ایہو ہے۔ ایندے نال نال کجھ میں تہاکوں آکھے میں سکھیا، مطلب ضروری نہیں کہ جو میں اینجھے ویڈیو ولاگ والے بݨاواں جیویں ہݨ بݨیندا پیاں۔ ایندے نال ہک ٻیا ناں تساں سݨے، یوٹیوب آٹومیشن چلدا پئے، ٹک ٹاک آٹومیشن چلدا پئے، فیس بک تے ہی آٹومیشن چل ویندے۔ سو ایں خاطر میں اے سمجھینداں کہ آٹومیشن اینجھے دور اچ ساݙے کنے بڑا بہترین پاور ہے، اساں اوکوں استعمال کریسوں۔ اور الحمدللہ میکوں لڳدے جو میں آٹومیشن تے کافی حد تک تجربہ کر چکیاں۔ مزید وی ضروری ہے، جتنا وی سکل ودھدا ویسی اتنا فائدہ ہے۔ اے تے نہیں جو بس میں آکھاں میں ماہر ہاں، نہیں، ضرور کمی کوتاہیاں ہن، لیکن کریسوں تے سکھسوں۔ سیاݨے جو آہدے وی کریسوں تے سکھسوں۔ سو فائنل ادا رزلٹ ایہا ہی وے، ساݙے 4 سال دا اڄ تھیندا پئے وے اختتام سعودی عرب دے وچ۔ انشاءاللہ کل کوں اپݨے ملک پاکستان دے وچ۔ اللہ حافظ۔